بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم اميد ته خوش هوندا خيريت سان هوندا ته اڄ مان ولاگ ٺاهيان پئي اڄ منهنجو ٻاهر وڃڻ ٿيو ته مونکي هڪ عورت فقيرياڻي ملي ان سان منهنجي ڳالهه ٻولهه ٿي مان ان کي چيو ته تون گهرن ۾ ڪم ڇو نٿي ڪرين اول ته مون هن جا ڪپڙا ڦاٽل ڏٺا ڇاتي کان عورت جا ڪپڙا ڦاٽل هئا ته هوء بار بار ان کي ڍڪي پئي پنهنجي رئي سان. هن سان ننڍڙو هڪڙو ٻار ڪڇ تي هو ۽ هڪڙو شايد ساڍا ٽي يا چئن سالن جو هوندو. مان هن کان ڪجهه تفصيل پڇيا ته تون گهرن ۾ ڪم ڇو نٿي ڪرين؟ چيائين ته گهرن ۾ ڪم مان ڪيئن ڪيان ننڍڙا ٻار آهن ۽ اسان پاڻ جيڪو سو مايون رکندا هئاسين پنهنجي گهرن ۾. پر جيڪو سيلاب آيو هو ان اسان جا گهر تباهه ڪري ڇڏيا ۽ اسان جون زمينون. اسان پاڻ کاڌي پيتي وارا هئاسين پر ان سيلاب کان پوء منهنجو هسبينڊ جيڪو آهي فوت ٿي ويو. ان کان پوء هي ٻه ٻار مون وٽ آهن جيڪو مان پني هنن کي کارايان ٿي. ڪو مٽ مائٽ منهنجي مدد ڪرڻ وارو ڪونهي. بهرحال ڳالهه اتي مان ختم ٿي ڪيان ان عورت جي مون تي ان ڳالهه جو ايترو اثر ٿيو جو اڄ مون سوچيو ته مان يوٽيوب تان جيترو به وڊيوز رکندس جيترو مان ڪمائيندس ۽ جيترا به منهنجا ڀائر ڀينر آهن سرهنديء وارا پئسي وارا ته هو اسان جي مدد ڪن ۽ مان هنن کي پنهنجو نمبر ڏيندس فون نمبر به ڏيندس اڪائونٽ نمبر به ڏيندس ڇو ته اسان جي سنڌ ۾ اسان سنڌين جي حالت تمام تمام خراب آهي ڏاڍي خراب آهي حڪمران پنهنجي سياست ۾ پنهنجي پاڻ کي اڳتي ڪرڻ لاء ويٺا آهن پر مون کي تمام گهڻو اڄ افسوس ٿيو آهي هي وڊيو صرف مان انهي ڪري ٺاهيان پئي ته توهان منهنجي چينل تي اچي انهن جي هيلپ ڪيو ته جيئن مان انهن جي هيلپ ڪيان ۽ انهن جي ڪچن گهرن ۾ وڃان ۽ وزٽ ڪيان وڃي ته هو ڪهڙي حال ۾ آهن الائجي منهنجا سنڌي ماروئڙا ماني به کاڌي آهي يا نه هو ستا به ڪيئن آهن الائي نه هنن جا ٻچڙا الائي ڪيئن ستا آهن بک تي سٺا ستا آهن يا پيٽ ڀري ستا آهن بهرحال منهنجي هن وڊيو جي ذريعي توهان سڀني پئسي وارن کي التجا آهي ته منهنجي سهائتا ۾ منهنجي مدد ڪيو ته مان هنن جي مدد ڪيان جيترا به توهان کان پئسا پڄن ڏهه روپيا پڄن 50 روپيا پڄن هن منهنجي اڪائونٽ ۾ جمع ڪرايو ته جيئن مان هنن جي مدد ڪري سگهان پر اڪائونٽ مان تڏهن توهان کي ڏيندس جڏهن توهان هتي مون کي ڪمينٽس ۾ ها ۾ جواب ڏيندا. جڏهن مون کي ڪمينٽ ها ۾ مليا ته مان اسڪرين تي پنهنجو اڪائونٽ نمبر به ڏيندس ۽ فون نمبر. مهرباني ٿيندي توهان سڀني جي.